دیر دا ویلا ہئی تے سر اچ اتنا درد ہئی نا، میں ݙس نہیں سڳدی۔ میں آکھیا ہووے تاں چاہ چا پکاواں، ݙٹھم تاں پتی والے ݙبے اچ پتی کائنی، ڈھکݨ چا تے ٹر پیاں۔ میں ونڄ تے آکھیا، اماں میکوں ذری کُ پتی تے ݙے چا۔ اماں آکھیا، پتر ݙبہ حاضر ہے، جیہو ݙتی دل کری پتی پا گھن، تیݙے کنوں بھلا پتی چنڳی ہے۔ پتی چا تے ٹر پیاں سئیں گھر تے میݙے ویڑھے اچ ہن ݙو تنوریاں۔ ݙوہاں تنوریاں دے اتے میں جیڑھا نا دیگڑیاں ٹنگ ݙتین، ہک اچ میں پکاوݨ سٹی ہے سئیں چھولیاں دی دال تے ٻئی چاہ۔ ݙو جئیں کوکنگ تھیندی کھڑی ہے، بھیݨ تہاݙی بڑی کم کار آلی ہے، ایویں میکوں ویلھا نہ سمجھا کرو، میں بڑے کم کرینی ہاں۔ چلو تہاکوں ہک ٻئی شے ݙکھینی ہاں، اے ہے سئیں واشنگ مشین۔ لاسٹ ولاگ وچ میں آکھیا آئی فون گھنساں تاں ڈھیر ساریاں بھیݨیں کوں بھا لڳ ڳئی ہے، پہلے واشنگ مشین گھن، پہلے واشنگ مشین گھن۔ او خدا تہاکوں ڈھیر کرے، او مرو، تہاکوں پھیرے لڳن، اللہ کرے تہاکوں چھتے پائے ٹکرن، ہیں کوں واشنگ مشین اکھیندے۔ چاہ پکا تے ݙے ݙتی، اماں ابے کوں کھٹڑے تے ٻلہا تے چاہ ݙتی تے میں ڈھیر ساری انہاں دی خدمت کرینی ہاں۔ میں فل اچھی نہ ہاں، تساں کیوں نہیں سمجھدے ہیں ڳالھ کوں، سمجھ ونڄو میں فل اچھی بندی ہاں۔ چاہ پیندی ٻیٹھی ہم، املو میکوں خیال ہے کھیتاں چوں کدو دا پٹݨا ہے۔ میں چاہ دا کپ سٹا ہے پرہاں تے ڳوہے سٹے نی تے سارے تنوریے تے میں بھڄی پیاں۔ میں آکھیا دال تاں کلی تھیوݨ آلی، حالی تک کدو نہ آیا، دھاڑ او نہ ہووے اڄ بھاڄی دیر تھی ونڄے تے ول میکوں اماں دے کھلے چھٹسن۔ دروکڑی ماری وینی ہم تے اوہو پتہ لڳا ہے میں ٻڑھی تھئی ہاں مکائی دے وچ، میݙے سارے کپڑے ڳل ڳئن تے میݙی چیل کوں فل دھک لڳا ہے۔ ول اٹھی آں، کپڑے شپڑے چھنڈ کیم، کپڑے چھنڈے تے میں آکھیا ہووے تاں ایں دیگ کوں پٹاں چا ایݙا بلاں کدو۔ میݙے ٻالاں کوں کدو دال بالکل پسند کائنی، اڄ انہاں روٹی بالکل نہیں کھاوݨی۔ تے ول کیا کراں، ہݨ مجبوری ہے، پکاوݨی تاں ہے نا کدو دال ہی۔ تے بس ول انہاں کدو دال کائنی کھادا، میں آکھیا ہووے تاں انہاں کوں ملک شیک بݨا ݙیواں، خوش تھی ویسن بیچارے ٻال۔ تے ملک شیک میݙے ٻالاں کوں ٻہوں ہی زیادہ پسند ہے۔ تے ساݙے گھر والے اے کائنی جو ہک جگ بݨے تے اے اوا واڑی رڄ ونڄے، کو بالکل نہ۔ اے آہدن ݙو ݙو گلاس جے تک اساں ہاں تے نہ رکھوں نا، ساکوں نیندر نہیں آندی۔ تے میں جیڑھا نا اتی بلاں ملک شیک بݨا سٹا، ݙو وݙے جگ چا بݨائن میں ملک شیک تے۔ میں آکھیا چلو سئیں ݙو ݙو گلاس سٹکاؤ تے سکون کرو، ہک جگ نہ رڄݨ آلی اساں قوم ہیسے کائنا۔ ویسے تہاکوں میݙے سرائیکی ولاگ کیویں لڳدن، میکوں کمنٹ تے ݙسا کرو تے میݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کرو، پری خان کوں۔